چھوڑ کے مدینہ آئے کربلا زندگی کا پتہ کوئی نہیں رو لیا کر غریب کربلا مینو ڈسیا میر تابیر سہرا دیے میرے ہاتھ چومین تے کئی واری رات رون والا چار سال دیا تھیں لب سنے گالوں کی پکرے براد پاسے نے کیا دیئے باکے دا بابا میرے ہاتھ چمیں میرے ہاتھ تے کئی واری رات رون والا براد پاسے نے کیا دیا سجاد میرے ہاتھ چمیں ویرے سکھ میں بی بی آگیا میں نو خواب دلوے تائید چال جویں مار گئی ہی ہم شیر ودا پوچھ گئے پیوں بے آگات نہ توں کے تھی دے میں دفن حسین ضلع ویاری علامہ حسین باغ چارہ سار مجلس پہ پڑھ دیا دوران مسائے باوجود نے فرمایا کائنات میں نے ڈوں کہہ دی ماں سنی ہو جائے گزر انجنہ دے مرد دے باز انجی نہیں لگتے ایک ازادار کھڑا ہو رو کے دا کبلا ایک تا میرا ستوہ امام موسیٰ کا دن دو جا کہہ دی کہڑا ہے جنگ زنزیور نہیں لگتے داڑی ہے مرنال پس گئی موت ماتم کر کے فرمایا نے دو جا کہہ دی نائی دو جی کہہ دی نائی دو جی سجادی پین آئی جریہ دی آئی سجاد کدہ زنیر راسنی میں بسم اللہ کرا میں بسم اللہ کرا اوکھا جمعیں سنامر لگا زندانوں ملے آجانی چھت کوئی نائی صبح دا ٹائم ہویا بکھیاں دے ڈار گزر دے میرا آدھی داڑی چون کے آنکھیں سجاد پکھی کن پہویں امام دی آواز آوے سکینہ روزی دی تلاش پہوے چپ کر ونجیا شام دک رہم ہوئے پکھی ولدے ویکھے براد ہے چون کے آنکھیں باکے دبابا بھین مر ونجی ہونڈ ساکن پہوے میں امام فرماوے نا سکینہ وطنہ تبلے میں براد پاس دے کیا کہ سجاد کدا شام دے کے دی وطن تبسے سیدہ دے سکینہ ہر کے ونلے تکہ بیٹھا تینی مننا آدھرات اٹین خواب نٹسنا باو جی دیوارہ دے ہاتھ بڑھا رو رو کیا دی بڑی کن گیوں میں لکی دا بابا کن گیوں میں تسی دا بابا کن گیوں میں اکڑی دا بابا علی دی دیات نفع آواز دیا معصوم ہوا کربلا نہیں شامیں آواز دیا ماں تیری لطی اور چادر دی قسام انہیں انہیں بابا میں نکھنڈا ہے آخری بات بس سجاد کو لائی جھولی جو بیٹھئے کی تک آس رات پوچھ سجاد
دیاں اکھیاں کیتا کم سن بھین سوال ہے بی بی آدھے نا دور منگ دی شالا باکر جیوی من بھین غریب جگار سر چلے سجاد آرے ماسومہ پانی پیواوا کھانا کھواوا آواز یہ باکر دبابا نہ پانی منگ دیا نہ کھانا منگ دیا سجاد آدھا منگ دی کیا ہے بی بی آدھے سر منگوا دے بابے میرا آبد بچن محال سجاد پاس دے کیا دے ہون تھک پیا اینا قیدہ تو لگی ویسا پیو دے آنکھ نہائے سکینا نا میرے بعد میں آپ بھی پڑھنا میرا بیٹے ہی ہے لیکن بابا جی ایک بار سنا دے پیو دا سر ملیا سجاد فرمانا سکینہ جی سجاد بھجا بابے ملن آئے جدا پیو دا نام سنیا ترے واری میرا مرشد ارادہ کیتا جو میں اٹھ اٹھ نہیں سکی آواز نہیں ہے سجاد ناراض نہ ہو میرے پیو دا سر میرے ہتھاں تے بیمار چاہے بھینڈ تھتے پیو دا سر رکھے میری سین دی آوازیں بابا کی کھوال میں سکینہ آواز دیا سکینہ اگے میں جدا سوائے استقبال کرے گیا آج اٹھی کیوں نہ ہے اللہ گواہ ہے حسین دی دھیر انہی ہے بی بی آدیا ہو اٹھڑی گئی ہے چاہو سالا وچہ انج کی تین ظلم لئی میں کو خاک تنی رار نہیں آدھی نہیں لبدا تیرا سیر